السلام. هذا غير المقدم. السلام، شنو؟ لا، نقضي هيك. تفضل. السلام عليكم حبايب قلبي، شلون؟ طبعا اليوم سويت لو خيروك الجزء الاول، ان شاء الله راح تعجبكم. علاوي، هسه انا اتحداك، انا اتحداك. ما اتحداك، يلا تحداني. علاوي، لو خيروك تجيب بيضة تطقها براسك. شنو؟ لو توقف ابو التاكسي تقول له تروح كرول الكاظم ويقول لك ايه، تقول له ادعي لنا وياك، ايش راح تختار؟ ابو التاكسي. ابو التاكسي؟ هسه انا اتحداك. حبايب قلبي، شوفوا ايش راح يصير بعلاوي. شباب، تعال شوف راح نسوي ابو التاكسي. يا الله، السلام عليكم، شلونك حبيبي؟ شلونك حبيبي؟ خويا كروه تروح؟ اي قلبي. الامام الكاظم. اي حبيبي. ادعي لنا وياك. حبيبي، شنو؟ طبعا حبايب قلبي، علاوي راد ينكتل له شوية، هسه لك علاوي. علاء، لو خيروك اي يا ستار. توقف واحد من الشارع اي. وتقول له اعطيني تليفونك اخابر ويا ابويا، وتاخذ التليفون وتشرد. يا ستار. لو توقف بالشارع وترقص، اختار لك واحد. طبعا هاي بالشارع ارقص ما اقدر اسوي حاجة، بس راح اختار اخذ التليفون واطفر. لك الله. مقلب مقلب مقلب. هسه التحدي، علاوي اليوم ادلك مثل ما دليتني. علاوي، لو خيروك لا تستعجل. استعجل. لا تهور. لو خيروك تدق الباب جيرانكم وانت تعوفه تشرد، لو تدق شنو 60 مرة. تعال. تدق شنو 60 مرة؟ ايش هذا ادلك؟ قلت الرب. قلت له الحمد لله وشكرا. هو ماكو اسهل واحد، تدق باب الجيران والله. تعال شوفوا علاوي ايش راح يصير بي. طبعا بالليل راح يدق الباب يشد علاوي، يلا علاوي علاوي بسرعة بسرعة بسرعة، اطلع يلا بسرعة. يا رب. فلشه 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 تفلش. علاوي، التحدي لك. جاك الموت يا تارك الصلاة. ابوي، بس ايش صار؟ الحمد لله شكرا. علاء، جهز روحك. ها، سوى حمار؟ لا، مو سوى حمار. لو خيروك شوف لك واحد بالشارع مضربه كلاب يا ستار. وتشرد. شو طبيعي، شو طبيعي دمي. ايه، لو زي شعرك صفر. لا، كل شوي شعري. ما شكلتك هاي. اختار الاول واحد وامر الله، شوف ايش صار. يلا هذا خوش يمشي. شباب، بس الله يستر. يلا يلا. لا لك الله. طبعا هو الا شوي رتنا لساني. علاوي، هسه التحدي لي. يا ستار. راح اذلك. لا، لا تستعجل. لا استعجل. علاوي، لو خيروك تدق على رقم غريب وتقول له بقية بحياتك وتسد التليفون بوجهه، لو تاكل بوتيته ما مستوية. شنو؟ تحدي بعد. لا يكون ظالم وياي. لا، ما ظالم. اختار يلا. بوتيته مستوية شاكله، رب الحلو شاكله، تريد تموتني انت؟ مشكلتك. راح ادق على رقم غريب وامر الله. حبايب قلبي، تعال شوف صار بعلاوي. علاوي؟ لا يلا وقع موبايل يلا. افتح هاكي. انت ما جاء خريطة؟ تعال. يا الله. هذا ما يفتح هاكي. ما يفتح هاكي شنو؟ طن. صدق طن. سحقته. ما حد سمع. صغير يجاوب. خلينا نشوف غيره. شوف غيره، شوف غيره، انا ما جاوب، جوز عنده شغل خطير. غير بالارقام. يرد. يا الله كل هذا يفتح خط. صدق يا الله. هلا فاجئ. خلينا خلينا. يصير قريب مو مثل ساعتي. الو. السلام عليكم. عليكم السلام. منو؟ خويا والله اعذرنا ما ادري، والله اصلا يلا دريت وبقية بحياتك. ومن المال؟ ها؟ من المال؟ اقطع. من المات كلنا، من المات. طبعا هو الولد انصدم صدمة محمديه، عباله صدق واحد من اهله ميتين. من براك. علاوي هسلك. علاء. يا ستار من كلمة علاء. لو خيروك. اي. الطب له بالاسواق. اي. تتسوق منك 10,000 وما تعطيك فلوس وتشرد. يا ابويا. لو تاكل كيلو ملح. يا ادري ملح تريد تموتني. مش شفتك هاي. تعذرني. صعد الضغط. انت تختار لك واحد. طبعا راح اختار شيء طبيعي اذا اكل ملح. الله وياي. بس راح اختار طب لو الاسواق والسوق واطفر. خلينا نشوف. الله. طبعا اليوم السلام عليك حبيب قلبي. السلام حبيبي، شلونك؟ حبيبي ما عندك فهم؟ ايه. وين باكيت؟ سوين باكيتين باكيتين. ثلاثة. لا اثنين. هاي بيش؟ بس ونص. خلي اليوم. وهاي بيش؟ ها خمسة. خمسة؟ ايه. خلي اليوم. تمام. ها؟ قد صار حسابك؟ 10. تمام. علاقتك مشقوقة بعد اخوك. هسه لا لا. لا والله. لا لا. شكور خوي. هاي بس. اسجل. قتلت من براك. علاء على كيفك. لا على كيفك. علاو لو خيروك تشرب 5 قواطي بيبسي يا ستار يا رب. لو تغسل وجهك بالطحين. شلون دي؟ وجهي بالطحين؟ هاي. انا اغسل وجهي بالطحين ما امري الله. ابغى قلبي تعال شوف شلون علاوي طلع ثلجي ابيض يخفض. يلا علاوي وين الطحين مالتك؟ طحين اسمر. ومال حصة هذا. جاي يجيب لك صفر ووجهك مو مال صفر ترى. شنو؟ حبيبي حط مساج. غير التحدي. لا يا معاذ يلا ما يصير. الله. يلا ولك. طحين وجهي. يلا هاي خطه جديدة. يلا ولك. ازيدك. بعد. كافي. شوف الله ابو علي. صار معدل ابو علي. يا في. طبعا علاوي طلع يخبل، حاسه بس تاتو اسود شو يصير؟ شيرين. علاء يا ستار من كلمة علاء. راح اذلك به. لا علاوي خير كاني. لو خيروك اي. تمسح قناتك باليوتيوب. يا ستار لا ما اقدر اسويها. اي واللي وراها. واللي وراها لو تمشي بالدراجة على 3 تاير. ادري جاكي شان اني. مشكلتك هاي. جاكي شان. مشكلتك حقيقي. والله انقلبت. تعالوا خلينا نشوف علاء راح يسوي. حبايب قلبي تعالوا شوفوا الفيكات. شوفكم حبايب قلبي راح اتحدى واتعلم. نشغل الدراجة. مقلوب يا ساتر. دراجة ثقيلة ما تتعلق ابد، بالقوة علقت فيها اقطع.